ٹکر بلوچی۔ دروت درہبات۔ شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی منی دیما لہتے کتاباں ایر انت کہ من اے کتابانی پجار ءَ لوٹاں کہ گوں شما بکنائیناں کہ باز پر ارزشتی ایں کتاباں۔ اے کتاب کسیں چاپ بوتگاں چہ بلوچستان یونیورسٹی بلوچی ڈپارٹمنٹ ءِ نیمگا، بزاں شعبہ بلوچی ءِ نیمگا کہ 12 کتاب یک پجگا چاپ بوتگ و مئے دیما اتکگ۔ و اے اولی رندیں کہ اے کتاب یک پجگا اے وڑا کسیں اتکگ، آ ہم یک شخصیتے ءِ، نامداریں شخصیتے ءِ، آ نبشتہ کار و ندکار و بلوچی ءِ کوہیں کلاتے ءِ بابت ءَ، بزاں سید ظہور شاہ ہاشمی ءِ بابت ءَ اے کتاب۔ و اے کتاب سید ظہور شاہ ہاشمی ءِ بزاں سید شناسی ءِ باروا نویسگ بوتگ۔ ما اے کتاباں یک یک ءَ جہد کناں کہ اشانی پجار ءَ بکنائیناں کہ منی دیما ایر اش، شما دیست کت کنے اے کتاب ءَ۔ یا اولی کتاب ءَ کہ ما دست جنگاں، اے کتاب کہ استیں، ایشی ءِ نام انت سید ہاشمی ءِ شاعری ءِ گچینی لبزانی بزانت۔ بزاں ہما گال و لبز کہ سید ظہور شاہ ہاشمی ءَ وتی شاعری ءِ تہا کارمرز کتگاں، بزاں سید ہاشمی ءِ گال امبار، آئی ءِ بابت ءَ کہ استیں لبز پریچگ بوتگاں۔ اے کتاب ءِ پٹ ءُ پولکاریں نبشتہ کاریں ڈاکٹر رحیم مہر بلوچ۔ چونکہ ڈاکٹر رحیم مہر بلوچ وت بلوچستان یونیورسٹی ءِ شعبہ بلوچی ءِ ہیڈ آف ڈپارٹمنٹ ایں، بزاں سروک ایں، و چہ منی نیمگا و مئے چینل ءِ ٹیم ءِ نیمگا کہ است ما واجہ مبارک بادی دیاں کہ ایشاں یک اے وڑیں پر ارزشتیں کارے کتگ و اے کتاباں مئے دیما آورتگ، مئے وانوکانی دیما آورتگ۔ اے کتاب ءِ تہا مہر بلوچ ءَ کستیں، رحیم مہر صاحب ءَ کستیں، جوانیں وڑے ءَ کار کتہ۔ ایشی تہا کستیں انگر و ترونگل ءِ گچینی لبزانی بزانتاں، برتکگیں بیرے و تراپکنیں ترمپ، سچکانیں سسا، شکلیں شاجو، گسدگوار و ہمے وڑا کستیں بازیں لبزانی نبشتہ۔ منتواری دانک ءِ تہا ڈاکٹر رحیم مہر ءَ نبشتہ کتگ کہ شعبہ بلوچی، جامعہ بلوچستان کوئٹہ، بلوچی زبان و لبزانک ءِ یک انچیں بنجلے کہ ادا بلوچی زبان، لبزانک و دود و ربیدگ ءِ ردا بی ایس، ایم اے، ایم فل و پی ایچ ڈی ءِ کچ ءَ وانینگ بیت و پٹ پولی کاراں دست گلائش انت۔ اے شعبہ ءِ ارزشت اش انت کہ ماں دنیا ءِ جہان ءَ اے اولی ادارگ انت کہ ادا چہ درستاں پیش ماں بلوچی ءَ اے کچ ءَ وانینگ بندات بوتگ۔ و دیمترا کہ استیں، نبشتہ کنت واجہ ڈاکٹر رحیم مہر کہ شعبہ بلوچی ءَ وانینگ ءِ ہمراہی ءَ زبان و لبزانک ءِ دیمرئی ءَ پہ وہد پہ وہد پٹ پولی شوربندیانی سرا کار و دیوان و مراگہ ہم برجمینگ بیت۔ اے سال ءَ شعبہ بلوچی ءَ نامی ئیں شاہزانت، کواس و شاعر سید ہاشمی ءِ راجی و لبزانکی ہزمتانی منانک ءَ سید شناسی ءِ نام ءَ یک شوربندی یے جیڑتگ کہ اے تک ءَ شعبہ ءِ استادانی پجیگ ءَ نامی ئیں کواس و پولکاراں اے درگت ءَ مئے ہمراہی ءَ کار کتگ۔ تو اے ہمے کاراں کہ ہما کواس و زانتکاراں، بلوچی نبشتہ کاراں اے کتابانی سرا کار کتگ۔ تو ایشی ءِ تہا کہ استیں ما کتاب ءِ حاصیت ءِ بابت ءَ کہ استیں مشورہ گوشت کہ کتاب چنچو پر ارزشتیں کتابے، بلے من لوٹاں کہ ایشی ءِ تہا کہ استیں یک و دو شمارا درور پیش بداراں کہ کجام کجام کہ استیں دروراں کہ آ سید ہاشمی ءِ گال امبار ءِ تہا پدا آ کہ استیں واجہ ڈاکٹر رحیم مہر ءَ آہانی درور داتہ و آہانا گیشینتہ ہما لبزانا۔ ایشی تہا یک شعرے کہ دوشی شکلیں وابا ملا فاضل اوں دیستگ، پرچہ گال و گپتارانی گسد نگواراں من۔ گسد ءِ گال ادا کارمرز بوتگ کہ ایشی تہا گسد مورگ ءِ یک ذاتے، آئی ءِ مانا دئیگ بوتگ، بزانت دئیگ بوتگ۔ پس دگہ یک شعرے کہ گور و گوانزانی زر تیاب سچات، شاہی تالان کمپوئیں جاراز۔ نوں ایشی توکا یک گالے گوانز، گوانز۔ تو گوانز ءِ بزانت داتگ کہ یک ماہیگے۔ ہو ہمے رنگا دگہ یک شعرے کہ ایسکو امپانی ملکمیت اتکگ، زاناں کہ سرحال انت تئی دروتاں۔ ایسکو امپان بزاں پہ دمبرتی، انچو کہ ساہ کشگ ءَ ہلاک بہ بیت۔ تو اے کتابیں، سید ہاشمی ءِ شاعری ءِ گچینی لبزانی بزانت، سید ہاشمی ءِ گالمبار کہ ڈاکٹر رحیم مہر ءِ پٹ ءُ پولی کتابیں۔ انچو دیمترا ما رویں، اے کتاب کہ استیں، انچو لگی کہ ایک سیریزے کہ استیں سید شناسی ءِ سرا اے کتاب کہ استیں چھاپ کنگ بوتگا۔ اے کتاب ءِ نام انت گالانی بزانت ہپ رنگ انت۔ سید ہاشمی ءِ شاعری ءِ نگدی تپاس۔ اے ہم کہ استیں ایشی نبشتہ کار ڈاکٹر رحیم مہر انت کہ آئی ءَ اے کتاب کہ استیں نبشتہ کتگ، باز جوانیں کتابے۔ او اے کتاب وتی یک جتاہیں بستارے داریت، اے واسطہ کہ اے سید ہاشمی ءِ سرا اے اولی رندیں کہ اے وڑیں یک نگدی کتابے باقاعدہ چھاپ بوتا، سید ءِ سرا نبیسگ بوتا، آئی سرا شاعری کنگ بوتا، تاک ءُ تاکبندانی تہا چھاپ کنگ بوتا۔ انچو کہ رحیم مہر ءَ کہ استیں صبا دشتیاری ءِ حوالہ داتا، اے کتاب ءِ تہا نبشتہ کنت کہ بقول صبا دشتیاری ءَ گا سید ءِ سرا نویسوک دو تب ءِ مردم بوتگ انت۔ یکے ہما کہ سید ءَ را وتی پیر ءُ مرشد زانتگ ءُ آئی ءِ سرا انچیں ستک ءُ باوری ءَ گوں نویسگ ءِ جہد کرتگ کہ اودا زانش ءُ پگر ءِ بدل ءَ ستک ءُ باوری دیما اتکگ انت کہ چوش آئی ءِ شاعری ءِ اصلیں پہنات دیما نہ اتکگ۔ دومی ہما مردم انت کہ آیاں یا و دلپکی حساب ءَ سید ءِ شاعری چارگ ءُ مانا کنگ ءِ جہد کرتگ یا کہ کست ءُ کینگ ءُ مامہ یتکی ءِ حساب ءَ آئی ءِ شاعری چارتگ ءُ تپاستگ کہ چوشی ءَ آئی ءِ شاعری ءِ اصل جوہر دیما نیاتکگ۔ تو اے کتاب ءِ تہا کسے جہد کتگ کہ ڈاکٹر رحیم مہر ءَ کہ آ جوانیں وڑے ءَ کسے سید ءِ شاعری ءِ سرا گپ بجنت تو آئی ءِ شاعری تک ءُ پہناتانی سرا ہبر حال بکن۔ اے کتاب ما سرجما ونتا ءُ من دیستگ کہ آئی ءِ تہا سید ہاشمی ءِ شاعری ءِ بنداتی ردوم کہ آ 950 ءِ زمانگ ءَ چہ ریڈیو پاکستان ءَ وتی شاعری ءَ بندات کن، او آ ہم قاسم ہوت ءِ گوشگ ءِ پدا کہ آئی ءِ سنگت بی، آہاں ریڈیو ءَ دعوت دئیگ بیت کہ تو شعر بوان، بلے قاسم ہوت کہ استیں یک ہوٹلے ءَ نندوک بیت تو سید ءَ گوشیت تاکہ تو اے دیوان ءَ شعر نہ وان ئے، من کہ استیں شعر نہ واناں۔ ہمے رنگ ءَ سید ہاشمی ءِ نگدکارانی بابت ءَ نبشتہ کتگ کہ ہما مردماں کہ استیں نگد کتگ سید ءِ سرا، چو کہ واجہ جی آر ملا ءَ یک نگدے کتگ کہ سید ءِ یک دستونکے ءِ سرا کہ گنوکیں دل کہ پر تو پہر بندی، تچوکیں آپ ءِ پشتا کشک رندی۔ جی آر ملا ءَ ایش سرا کسے نگد کتگ کہ اے شعر آئی ءِ کہ ہما محاورگ ءِ ہما کہ استیں محاورہ ایں یا گالریچ کہ کارمرز بوتگ کہ آپ ءِ سرا کشک رندگ، اے کہ استیں رد کارمرز کنگ بوتگ و آئی ءَ تچوکی ءِ گال کہ استیں گیش کتگ۔ گڑا آئی ءَ کہ استیں شعر اصلاح کتگ و گوشتگ کہ گنوکیں دل کہ پر تو پہر بندی، چو نشتگ آپ ءِ پشتا کشک رندی۔ ایشی سرا پدا یک بلاہیں یک بحثے بندات بوتگ، گپ و ترانی بندات بوتگ۔ انچو واجہ غنی پرواز ءَ کہ استیں نبشتہ کتگ سید ہاشمی ءِ شاعری ءِ سرا کہ آئی ءِ لبز وتگڑیں لبزاں و آئی ءَ وتی شاعری ءِ توکا مان کتگ۔ و دگہ ہم کہ استیں نبشتہ کاراں سید ءِ سرا نبشتہ کتگ۔ تو ڈاکٹر رحیم مہر ءَ کہ استیں سجہیں گپاناں پریتکا و سید ءِ کسے شاعری دیما آورتگ کہ اے ہے لبزاں کہ مردم وتگڑ گوشاں یا اے ہے لبز کہ استیں آرگ بوتگ، اے اصل بلوچی ءِ زگریں لبزاں۔ ہما مردم کہ آہاناں بلوچی ءَ ناشنائی نبی، آشنائی نبی یا بلوچی زبان و لبزانک ءَ گوں نزیکی نبی تو آہانی واسطہ بوت کن کہ اے لبز نوک بہ باں۔ تو ڈاکٹر رحیم مہر ءَ کسے باز جوانیں جہدے کتا اے بابت ءَ کہ آئی ءَ ہما نگدکارانی لیکہ دیما آورتگ انت کہ آہاں سید ءِ شاعری ءِ سرا کتگ۔ و دیمترا آئی ءَ سید ءِ شاعری ءِ جوانی گیشینتگ انت کہ سید ءِ شاعری ءِ تہا کجام کجام جوانی انت کہ آ سید ءِ شاعری ءَ جوان کناں، زیبا کناں۔ چونکہ آئی ءَ سید ءَ وتی شاعری ءِ توکا شعری صنعت کہ استیں کارمرز کتگاں، علم بدیع و صنائع و ایدگہ چیز کہ استیں کارمرز کتگاں، صنعتانی کارمرزی حوالہ کہ استیں باز جوانیں وڑیا رحیم مہر ءَ ایشی توکا گپ جتگ کہ آئی توکا تلمیح و مراعات النظیر اور دگہ بازیں صنعت ہستاں کہ آئی کجام وڑا کہ استیں ایہام و تضاد، اے درست صنعت ءَ شعری اے چون کہ استیں سید ءَ وتی شاعری توکا کارمرز کتگاں۔ اور دگہ یک کسے من نبشتانک ایشی تہا، کتاب ءِ تہا سید ہاشمی ءِ شاعری ءِ تہا مرگ ءِ ہیال، چونکہ سید ہاشمی مزنیں مدتے ءَ نادراہی ءَ گوں ہمگرنچ بوتہ، آماچ بوتہ نادراہی ءَ، تو آئی ءَ مرگ ءِ ہیال ءِ سرا گیش بازیں شعرے نبشتہ کتہ۔ سید ہاشمی ءِ شعری تلمیحاتانی سرا اے کتاب ءِ تہا نبشتہ کنگ بوتہ۔ اے کتاب ہم بلوچی ءِ جوانیں کتابے و اے ڈاکٹر رحیم مہر ءِ جوانیں ستا کرزیں جہدے۔ دیمتری کتاب کہ منی دیما ایریں، اے کہ استیں بلوچی ءِ مزن نامیں نبشتہ کار پروفیسر ڈاکٹر اے آر داد صاحب ءِ کتابے چوتاریں سسا کہ سید ہاشمی ءِ ردانک نویسی ءِ ازم ءِ سرا اے آر داد صاحب ءَ کسے جوانیں کتابے دیما آورتہ۔ اے کتاب ءِ تہا سید ءِ لبزانکی لیکہ کہ سید گوں لبزانکی کجام لیکہ ءَ گوں اے ہمگرنچی بوتہ۔ سید نمدی کہ سید ءَ کاگد جتا جتا وہداں وتی مردمانی سرا نبشتہ کتگاں، وتی سنگتانی سرا نبشتہ کتگاں یا ہما کہ لبزانک ءَ گوں ہمگرنچ بوتگاں۔ سید نمدی تکنیک و درشانداب کہ کجام درشانداب ءِ تکنیک ءَ آئی ءَ وتی کاگد نبشتہ کتگاں۔ سید نمدی ءِ سرا دو گپ، میرگند ءِ سرا چندے راگوزی گپ، نازک ءِ مہر ءِ ہوشام، سستگیں دستونک ءِ سرا تران، بلوچی کسہی دود و سید ءِ کسہی ادب۔ اے واجہ اے آر داد ءِ نبشتگیں کتابیں کہ ایشی ءِ تہا ہوار ایں۔ اے ہمے 12 کتابانی تہا ہوار ایں۔ اے سیمی کتاب ایں۔ اے چارمی کتاب کہ منی دیما ایں، شما دیست کت کن ئے۔ اے ایشی ءِ سرحال ایں گپتارانی گسد۔ سید ہاشمی زبان زانتی ءِ بابت ءَ ایں۔ اے رد و بند داتگ صادق صبا ءَ۔ صادق صبا وت کہ استیں ہم یک استادے۔ و اے ہما نبشتانکاں کہ سید ءِ سرا نبیسگ بوتگاں، آئی ءِ تہا سیاہگ ءِ راست نبیسگ ءِ سرا سید عبدالصمد امیری ءَ نبشتہ کتہ، سید ظہور شاہ ہاشمی ءِ زبان زانتی و تاریخ نویسی ءِ بابت ءَ واحد بخش بزدار ءَ، بلوچی سیاہگ ءِ راست نبیسگ پیرل شیتگری، طاہر حکیم، فقیر شاد، ضیاء بلوچ، حکیم بلوچ، ضیاء الرحمن بلوچ، زاہدہ رئیس راجی، امجد بیکس، نور احمد نورا و ہمے نبشتانک آہانی اے کتاب ءِ تہا ہوار انت کہ اے کتاب رد و بند داتہ صادق صبا ءَ۔ ہمے رنگ ما پنچمی کتاب ءِ نیمگا کہ کائیں، اے گمانی کاروان ءِ کتاب ءِ نام ایں۔ اے کسے ہم صادق صبا ءَ رد و بند داتہ، سید ہاشمی ءِ ردانک نویسی ءِ سرا اے کتاب ایں۔ و اے کتاب ہمے زوت ءَ چاپ بوتگ، شعبہ بلوچی، جامعہ بلوچستان کوئٹہ بلوچی ڈیپارٹمنٹ ءِ نیمگا چہ۔ و ایشی ءِ تہا کہ استیں سید ءِ گدار نازک، بلوچی زبان ءِ اولی نازک، آئی ءِ سید ہاشمی رمکاری، گاریں کلدار، سید نمدیانی آدینکا، سید نمدی، و آئی بزاں سرجم ءَ ردانک نویسی کہ سرا آئی ءَ گا مردماں کہ نبشتہ کتگ، آئی ءِ تہا نبشتہ کاراں ڈاکٹر رحیم مہر ءَ کتاب ءِ پیشگال نبشتہ کتہ، صادق صبا ءَ بنداتی تران ءِ تہا نبشتہ کتہ، غنی پرواز ءِ نبشتانک، ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ، رحمان مراد ءِ، شرف شاد ءِ، رحمان مراد ءِ دو نبشتانکاں کتاب ءِ تہا، آصف شفیق ءِ، قاسم پراز ءِ، گلاب غالب ءِ، زاہد عبداللہ ءِ، چندن ساچ، شکیل احمد، اونق گیبی، چندن ساچ، وحید چاکر، مہپارہ حنیف۔ اے کتاب ءِ تہا اے بانک واجہانی اے نبشتانک ہوار انت، گمانی کاروان۔ اے ششمی کتاب کہ من دیما ایں، مسرور شاد ایشی نبشتہ کاریں، سید ہاشمی ءِ شاعری ءِ ندارگ سازی، جوانیں سرحالے، نگدی تپاسے کہ مسرور شاد ءَ جوانیں وڑے ءَ کسے کتاب ءِ سرا کار کتہ، کہ آئی ءِ تہا سید ہاشمی ءِ ندارگ سازی ءِ ازم کسے واحد بخش بزدار ءَ ایشی ءِ تہا چیز نبشتہ کتہ۔ پدا کسے پجاریں ندارگ سازی ءِ پجار کہ ندارگ سازی ءِ جند چی یے شاعری ءِ تہا۔ سید ہاشمی ءِ شاعری ءِ تلمیحی امیج ءِ ہنرکاری ءِ تپاس، سید ہاشمی ءِ شاعری ءِ تجسیمی امیج ءِ ہنرکاری، سید ہاشمی ءِ شاعری ءِ زیبائی و نازاکی ءِ امیج درشان، سید ہاشمی ءِ شاعری و شاعری ءِ راجدوستی پگری امیج ءِ درشان ءِ تپاس۔ اے کتاب کسے مسرور شاد ءِ نبشتگیں کتابے۔ دیمتری کتابیں زباد بوہیں ہانل۔ زباد بوہیں ہانل اے کتابے سید ہاشمی ءِ شاعری ءِ سرا رد و بند داتگ کہ استیں۔ سید ہاشمی ءِ شاعری اے ہم رد و بند داتگ صادق صبا ءَ۔ اے ہمے سیریز ءِ ہفتمی کتاب ایں۔ ایشی ءِ تہا کہ استیں سید ہاشمی ءِ کہ شاعری ءِ سرا مردماں نبشتہ کتگاں، آئی ءِ تہا کہ استیں کریم دشتی ءِ، صبا دشتیاری ءِ چار نبشتانک، منیر مومن ءِ، رزاق نادر، پروفیسر ڈاکٹر گل حسن، رحیم مہر، رحیم مہر صاحب ءِ چار نبشتانکاں کتاب ءِ تہا، عبدالحمید ایران نژاد، ڈاکٹر غفور شاد، عباس حسن، چندن ساچ، خالد بلوچ، رفیق عادل دشتی ءِ نبشتانک کتاب ءِ تہا ہوار انت۔ اے ہمے کتاب ءَ، اے ہمے درچ ءَ ہوار۔ اے دگہ کتاب کہ استیں، اے نبشتہ کار و ایشی ءِ رجانک کہ استیں کتگ ات صبا دشتیاری و عاصم زہیر ءَ۔ صبا دشتیاری ءَ پیسرا کہ استیں رجانک کتگ سید ہاشمی ءِ زند و ازم ءِ سرا اے کتاب۔ اے ہم یک پر ارزشتیں کتابے۔ بایدیں کہ مئے نوکیں پدریچ اے پیمیں مئے نبشتہ کارانی بابت ءَ، مزن نامیں نبشتہ کارانی بابت ءَ کساس بزان۔ ایشی ءِ تہا کہ استیں سید ءِ زندال، آئی ءِ بن و بے، آئی ءِ خاندانی پشدر، لبزانکی سفر، راجمانی انجمن سازی، ریڈیو پاکستان ءَ گوں ہمگرنچی، سرچمگ ءِ بنشت و گل سازی و پٹ پولی تر و تاب، سرچمگ کراچی ءِ تہا یک جوانیں لبزانکی یک گلے بوت۔ پدا آئی ءِ گوں ٹی بی بزاں سل ءِ نادراہی ءَ گوں آماچی، کراچی ءَ آہگ، آئی ءِ گڈی روچ، آئی ءِ درستیں کتاب، انگر و بیگل، انگر و ترونگل، برتکگیں بیر، تراپکنیں ترمپ، شکلیں شاجو، و اے دگہ کتابانی سرا کہ استیں جوانیں وڑیا اے کتاب ءِ تہا نبشتانک ہوار انت و جوانیں وڑیا ایشی سرا پٹ پول کنگ بوتہ و اے کتاب کہ استیں یکجاہ کنگ بوتہ۔ نہمی کتاب کہ منی دیما ایشی ءِ نبشتہ کار شکیل رشید۔ اے کتاب کہ استیں شما ایشی ءَ دیست کت کنے، اے کتاب ایشی ءَ کہ استیں ایشی ءِ تہا سید ہاشمی ءِ ردانک نویسی، پٹ پولی و نگدی وانشت۔ اے انچیں سرحالاں کہ ایشانی سرا مطلب نوکیں رہبنداں گوں جوانیں وڑیا نبشتہ کنگ بوتہ۔ اے کتابانی تہا کہ اشتا انٹروڈکشن ہواریں، بلوچی لبزانک ءِ ردانک نویسی ءِ ہواریں چار و تپاس، بلوچی لبزانک ءِ ردانک نویسی ءِ بندات و ردوم، بلوچی لبزانک ءِ ردانکی تار، بلوچی ردانک ءِ ازمی وانشت، سیمی در ءِ تہا سید ہاشمی ءِ ردانک نویسی ءِ چار و تپاس۔ ہمے رنگا اے کتاب ءِ شش دراں کہ ایشی ءِ تہا بلوچی ردانک ءَ سید ہاشمی ءِ دگہ کار، آئی ءِ کسیں سید ہاشمی ءِ نمدی نویسی، سرجمیں کہ ہما پڑاں کہ سید ظہور شاہ ہاشمی ءَ کار کتہ، اے کتاب ءِ تہا سجہیں پڑ گرگ بوتگ انت و آنی سرا نویسگ بوتگ۔ اے دومی کتاب کہ منی دیما ایں، اے ہم کہ استیں صادق صبا ءِ رد و بند داتگیں کتابیں کہ نہنگیں درد اے کتاب ءِ نام ایں۔ سید ہاشمی ءِ زند و ازم ءِ بابت ءَ۔ اے ہم یک جوانیں کارے کہ استیں کنگ بوتگ کہ سید ہاشمی ءَ وتی زند چون گوازینتہ و اے زند و ازم ءِ بابت ءَ اے کتاب ہما مردماں کہ نبشتانک نبشتہ کتگ انت، سید ہاشمی ءِ زند و ازم ءِ بابت ءَ، آئی تہا صبا دشتیاری، بیگ محمد بیگل، تاج محمد طاہر، استاد عبدالمجید گوادری، امام بخش امام، عابد آسکانی، غوث بہار، علی عیسیٰ، کریم باشندہ، فقیر شاد، واحد بخش بے بلوچ، استاد شوکت حیات، ستار میاں، رمضان بامری، علی بخش دشتیاری، صادق مراد و نور محمد نورل۔ اے ہم یک پرارزشتیں کتابے چو اے دگہ کتابانی وڑا۔ ہاں، اے کتاب کہ منی دیما ایں، اے باز یک پرارزشتی ایں کتابے، انچو کتاباں من گوشت کہ درستیں کتابانی باز مزنیں ارزشتے، بلے اے کتاب کہ استیں یک گداروکے، ناولٹے، اے آر داد ءِ نبشتہ کتگیں ناولٹیں شاہواہگ۔ چونیں جوانیں نامے اے کتاب ءِ تہا۔ اے کتاب ءِ توکا اے ناولٹ کہ استیں، اے کتاب ءِ، ناول ءِ یک خاصیت ایش کہ اے ناول کہ استیں سید ظہور شاہ ہاشمی ءِ سرا ایں۔ آئی ءِ بنجاہی کارست سید ظہور شاہ ہاشمی ایں کہ آئی ءَ وتی زند چون گوازینتا، آئی ءِ لبزانکی کار چون بوتگا، مردمانی گوما چون گپ و تران کتا، آ چون نشتہ پاد اتکا، آئی ءَ چون کہ استیں سکی سگتگا، آئی ءَ چون گوں مردماں کہ استیں نہد و نیاد کتا، گپ و تران کتا و آئی ءَ کہ استیں وتی لبزانکی کار چون دیما برتگاں۔ اے یک من سرپد باں کہ جوانیں کارے کہ کتا۔ تو اے کتاب ءَ شما زانت کہ فکشن نویسی ءَ اے آر داد یک بلوچی مزنیں نامے، تنقید نگاری، نگدکاری بہ بی، اور کہ استیں ایدگہ پڑاں رجانکاری بہ بی، واجہ اے آر داد ءِ کار راج ءِ دیما انت، لبزانک ءِ دیما انت۔ آئی ءَ کہ استیں باز کہ استیں چے داتا۔ ایشی بابت ءَ کہ استیں بندات ءَ داد نبشتہ کنت کہ یک زند جاورالیں گداروکے۔ ایشی قصہ چوش انت کہ 2 سال پیش کہ من گوادر ءَ سید ہاشمی بت دیمی زرا مک کنگ بوت و پدا ہمے بیگاہ دیوانے ہم بوت۔ یک روچے پیش کہ منا ہم سید ہاشمی ءِ سرا چیزے وانگ ءِ گوشتگ اش، منا ہیال ات کہ چوشیں دیواناں زانشی نبشتانک گوشدارگ نہ بیت، اگاں کسہ یے بہ بیت، جوان انت۔ من گلگدارے ءِ رنگ ءَ سید ہاشمی ءَ گوں دیوانے کت، ہمے گلگدار ءَ چہ من سما کت، ایشی ءَ مستر کنگ بہ بیت، بی ایچ نہ بیت۔ نیام ءَ دگہ نبیسگی کار و وانگ ءَ موہ نہ دات کہ ایشی ءَ دیما بہ براں۔ پدا کہ من ایشی ءَ دیما برگ ءِ جہد کت، چاراں من وتا مزنیں چکاسے ءَ دور داتگ۔ تو ہمے ہیال ات کہ ایشی ءَ چہ پد کہ است، ڈاکٹر اے آر داد ءَ اے ناول، گدارک یا گدار کسے نبشتہ کت۔ اے باز جوانیں کارے پہ بلوچی لبزانک و زبان۔ اے کتاب 12می کتاب کہ منی دیما ایں، ایشی ءِ نام انت ہانل ءِ گوناپ۔ ہانل ءِ گوناپ سید ہاشمی ءِ شاعری ءِ تہا کہ آئی ءَ ہانل کارمرز کتا، چیدگی دروشم ءَ یا استعارہ ءِ دروشم ءَ کہ استیں چہر ءِ دروشم ءَ آئی ءَ کارمرز کتا، ایشی ءِ تہا سعید عاقل ءَ جہد کتگ کہ آ ایشاں پر بگیچی و آئی ءَ ظاہر بکاں کہ سید ہاشمی ءِ شاعری ءِ تہا ہانل پرچا ہواریں، آئی ءَ ہانل کجام کجام جاگہ کارمرز کتا۔ و آئی ءَ لکھتگ کہ بلوچی پدا اے ہم پشتا ہم کمے شتہ سعید عاقل کہ بلوچی شاعری، کلاسیکل شاعری ءِ تہا وتی دوستدار ءِ نام ءِ آرگ ءِ ربیت چہ کجا و کجا چون مطلب اتکا و پیداک ایں۔ یہ شے مرید ءِ درور داتا، مست توکلی ءِ، عزت پنجگوری ءِ، سید ظہور شاہ ہاشمی ءِ جند ءِ، نوں دیمترا کستیں یہ کتابانی تہا ہما جاگہ کہ سید ءَ ہانل ءِ نام گپتیں شعراں آ دیما آورتگاں، چونکہ انگر و ترونگل ءِ تہا بیر، برتکگیں بیریں، تراپکنیں ترمپیں، سچکانیں سسائیں، شکلیں شاجو، گستگوار و اے دگہ کتاباں۔ من سرپد باں کہ اے سالا کہ اے کتاب اتکگاں، انچو کہ اے دگہ ادارہاں جوانیں کتاب دیما آورتگ انت و جوانیں مراگش و پروگرام ٹہینتگاں، انچو ایک سالا اے کتاب پہ راجا، پہ لبزانک دوستاں یک بلاہیں مڈی یے کہ 12 کتاب یک پجیگا شما دیست کت کنے کہ اے آسانیں کارے نہیں کہ اے مردماں اے کار کتا و پدا اے کتابانی چھاپ کنگے۔ و دگہ یک پرارزشتیں گپے ما ادا کنگ لوٹاں کہ بلوچی ڈپارٹمنٹ کہ استیں، آ و ستا کرزی کہ آئی ءَ شعبہ بلوچی جامعہ بلوچستان کوئٹہ کہ آئی ءَ اے مزنیں کار کتا، بلے اے کتاب ءِ تہا کہ منتواری داں کہ کیا نبشتہ کتگ ات، ڈاکٹر رحیم مہر ءَ سید شناسی ءِ کہ استیں کارانی سرا آئی ءَ منت گپتگ کہ سید شناسی ءِ واب ءِ سبزینگ ءَ مارا اخلاقی و اخلاقی کمک نامی سیاسی و راجمانی سروک واجہ میر حمل کلمتی ءَ کرتگ۔ شعبہ بلوچی آئی ءِ راجدوستی ءَ ساڑایان ءَ، اچ آئی ءَ اے امیت ہم داریت کہ آ چوشیں راجی کارانی دیما برگ ءَ مدام ساڑی بیت۔ اے جوانیں کارے کہ مئے راجمانی مردم، مئے سیاست ءَ گوں ہمگرنچیں مردم آ لبزانکی کارانی تہا وتی بہر ءَ مان کناں، وتی کنٹریبیوشن ءَ کسیں ہوار کناں۔ اے کتاب اتاں کہ من شمئے دیما اشانی پجار کنائینت۔ آؤکیں دیوانی ءَ پدا گوں کتاباں من جہد کناں کہ کتابانی یک یک چیزے شمئے کرا گوشاں کہ کتابانی تہا چے چے است انت، آہانا سرجمی ءَ شمئے دیما گیشتر بیاراں و ہمک یک یک کتابے ءِ سرا وتی چمشانکا بدیاں۔ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔